شکارپور تھانہ نیو پوجدار ءِ حد ءُ بند ءَ زرخیل پولیس چوکی ءِ سرا ناشناسیں ڈونگاں ارش کتا۔ پولیس ءِ ردا ملزمان ءِ تیرگواری ءَ چہ پولیس اہلکار صغیر احمد شہید بوتگ، جبکہ ارش کنوک تچگ ءَ سوبمند بیتگ۔ شکارپور تھانہ نیو پوجدار ءِ حد ءُ بند ءَ زرخیل پولیس چوکی ءِ سرا ناشناسیں ڈونگاں ارش کتا۔ پولیس ءِ ردا ملزمان ءِ تیرگواری ءَ چہ پولیس اہلکار صغیر احمد شہید بوتگ، جبکہ ارش کنوک تچگ ءَ سوبمند بیتگ۔ جی بشیر، اے ڈونگاں چہ ہسے پولیس چوکی ءِ سرا ارش کتگ، ایشی مزید تفصیل چی آں؟ جی بانک، اے کسیں شکارپور ءِ فوجداری تھانہ حدود ءِ زرخیز پولیس پکٹ ءِ ہمائی سرا کسیں نامعلوم مسلح موٹر سائیکل سوار کسیں ہما ڈاکواں تیرگواری کتگ۔ تیرگواری نتیجہ ہم کسے ہماندا موجود یک پولیس اہلکارے صغیر ہمائی ناما بدائینگا، ہما کسے تیر لگگ وجہ کسے ہما سیریس کنڈیشن ہم کسے ہمائی یار اسپتال ءَ برگ بیت، شکارپور سول اسپتال ءَ۔ جدیں ہما کسے زخمی حالت انتہائی تشویشناک، ہما سول اسپتال ءَ پجگا کسے ہما پولیس اہلکار صغیر بدائینگا نام ہمائی ہما کسے شہید بیت شدہ۔ جدیں تو دومی طرفا کسے ہمیں واقعہ ءَ کسے وزیر داخلہ سندھ ضیاء لنجارات کسے سختی ءَ گوں نوٹس گتا۔ جدیں تو ایس ایس پی کلیم ملک ءَ گوں جدی منی گپ ءُ تران بیستا ہمائی معلوم کنے تو ہمائی ہمیں گوشگا ہمیں کسے حملہ کنوخاں، پولیس چیک پوسٹ سرا کسے حملہ کنوخاں ملوثیں کسے ہما ڈاکوئیں رندا کسے مزنیں کسے پولیس ہما پارٹی کسے جیو فینسنگ ذریعہ کسے ہمائی نمبراں ٹریس کنگائی پر ہمائی رندا شدگاں۔ ہمائی سرا کسے سرچ آپریشن دوران کسے یک مزنیں نامی گرامی ڈاکوئے بدائینگ بیگا، ہما کسے ہمیں پولیس ءِ کسے مقابلہ ہم کسے یک ڈاکوئے کسے ہما دا جنگ بیس، جدیں تو پنچ ڈاکو پولیس بدائینگ کسے ہما زخمی بیسیاں۔ اعتماد وتی وش گندوخان بدائینانا جزوں ہمیں کسے علاقہ ہیں، شکارپور چک علاقہ ہیں، کچا دومی طرفا کسے خانپور کچا علاقہ ہیں۔ ہمیں دوئیں طرفاں کسے مزنیں پولیس کسے ہما جدید ٹیکنالوجی ذریعہ، ڈروناں ذریعہ کسے ہمیں علاقہ ہیں تا اعتماد آپریشن الگ ہیں۔ پولیس ایس ایس پی ءِ گوشگ ءَ ہمیں کلیم ملک ءَ جدیں کسے ہمائی ما جست کنیں، ہمائی ہمیں گوشگ ءَ ہما کسے ہمیں علاقہ ءَ کسے کلیئر کنو، جیس تک ہمیں علاقہ ہمیں ڈاکوئیں کسے کلیئر نہ بی، تیس تک کسے ہمیں آپریشن جاری بی۔ ایس ایس پی ءَ ہمیں گوشگ ءَ وزیر داخلہ ءِ کسے سندھ ءِ سخت احکامات ءَ ہمیں علاقہ کسے ہمیں ڈاکوئیں کسے آماجگاہ بنسویاں ہمیں کسے علاقہ ءِ تہا کسے مزنیں پیمانہ تا کسے آپریشن کنگ بی۔ آئی ہمیں گوشگ ءَ رینجرز کسے ہما کسے ہمیں آپریشن ہم کسے انو کسے حصہ گی۔ جی بانک۔ باز باز منتوار بشیر۔